4 سال دی دھی نال نال، والد صاحب دا لکھیا بند ہے جی، نوکراں پیو دی عبا دا دامن نپی ودی ہے۔ رو کے آہدی ودی ہے، بابا تساں تاں ویندے پئے ہو، مینوں کیندے سہارے تے چھوڑی ویندے ہو؟ فرمیندے ناں، میں تیری وصیت کیتی ونڄاں۔ تیرے امام آئن امرؤ القیس دی دھی دے خیمے، او جیڑھے جوان ٻیٹھے ہو، اصغر دی ماں دے خیمے، رباب دی جھولی سجی ویلھی ہوئی آئی، اصغر مرائی ٻیٹھی آئی۔ اللہ ڄاݨدا رباب توں مٹی چھٹ ڳئی ہے۔ حسین رباب در نماݨیاں اکھاں ݙٹھیاں، سکینہ دا ہتھ نپیا نوکراں، رباب دے ہتھ تے رکھیا نے، رو کے آہدن، میݙے ڈھلے ہوئے بخت چ آئے ساتھ ݙتئی۔ جی نوکراں، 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 میݙے ڈھلے ہوئے بخت چ، میݙے ڈھلے ہوئے بخت چ، جی میݙے ڈھلے ہوئے بخت چ او ساتھ ݙتئی او، توحید دی نیک کنیز اے 4 سالاں دی، ہائے زہرا ہئی وو میرے سینے دا تعویذ اے۔ رو کے آہدن، حکم نہیں تیݙے او حاکم دا، پردیسی دی تجویز اے۔ ایہا ڳالھ رویندی ہے، رو کے آہدن، ایندا خیال رکھیں بازاراں وچ وو، میرے گھر دی قیمتی چیز اے، ایندا خیال رکھیں۔